बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद जुम्आ। जिस घर के अंदर जुमातुल मुबारक वाले दिन ये दुरूद पाक पढ़ा जाए और सुना जाए, अल्लाह तबारक व तआला उस घर में पूरा हफ्ता रिज्क और दौलत की बारिश बरसाता रहता है। अल्लाह के नूरानी फरिश्ते उस घर में रिज्क और दौलत की बोरियां भर भर कर लाया करते हैं। जिस घर में ये दुरूद पाक पढ़ा जाए और सुना जाए, हर जुमातुल मुबारक वाले दिन इस दुरूद पाक को सिर्फ 3 मर्तबा अपने घर में बुलंद आवाज से चलाकर सुने और पढ़ें। इंशाअल्लाह अल्लाह करीम इतना ज्यादा रिज्क अता फरमाएगा कि आने वाली कई नस्लों तक भी रिज्क खत्म न होगा। हर किस्म की मुश्किलात से निजात के लिए ये दुरूद पाक अक्सर आज़म है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्लल्लाहु अला नबिय्यिल उम्मी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम सलातन व सलामन अलैका या रसूलल्लाह। अल्लाहुम्मा सलातन दाइमतन मक़बूलतन तुअद्दी बिहा अन्ना वअन अहलि हाज़ल बैत हक़्क़न अज़ीम वतज़ीद बिहा अलैना वअला अहलि हाज़ल बैत फ़ज़लहुल अज़ीम वसल्लि अलल मुअमिनीना वल मुअमिनात वल मुस्लिमीना वल मुस्लिमात والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم اجعل بقراءتنا وكتابتنا في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد
وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بنا عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له وعلينا وعلى أهل هذا البيت معهم واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم سلام على سلام على موسى وهارون سلام على ياسين سلام على نوح في العالمين وسلام على المرسلين سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر. صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا رسول الله.
اللهم صلاة دائمة مقبولة تؤدي بها عنا وعن أهل هذا البيت حقه العظيم، وتزيد بها علينا وعلى أهل هذا البيت فضله العظيم. وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم. اللهم اجعل بقراءتنا وكتابتنا في هذا البيت رحمة وراحة وشفاء وعافية ورزقا حسنا وخيرا كثيرا وسلاما وارفع بقراءتها وكتابتها عن هذا البيت وأهل هذا البيت كل بلاء وباء وفتنة وفساد وفقر وكفر وكافر وكل شر. اللهم نسألك بنا عفوا وعافية إنك قلت وقولك الحق أنا عند ظن عبدي بي. يا رب محمد صل عليه وآله وأصحابه وأوليائه وبارك وسلم كما هو أهله وكما تحب وترضى له وعلينا وعلى أهل هذا البيت معهم واجعلنا أهلا لذلك. اللهم كل يوم وكل ليلة
وكل ساعة وكل لمعة صلاة تتوالى وتدوم بدوام الملك الحي القيوم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. سلام على إبراهيم. سلام على إبراهيم. سلام على موسى وهارون. سلام على ياسين. سلام على نوح في العالمين. وسلام على المرسلين. سلام قولا من رب رحيم. سلام هي حتى مطلع الفجر.